sardı. Ama Kanal 2 adam attı o da iş kopyası vardı ama o hafta çevirdi. Neye Kanal diye? شرایط مرمل برادر و جان حرکت میکنه من حسین رقم رو میگیرم خیلی چوبته بوده باختم. شرایط مرمل برادر و حرکت میکنه من حسین برادر و جان مرمل شرایط 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 مرمت که شهر بچه بنویس جا تا بگی دلش بوزیره دوام بتیم مرمت شرایط نرکیره نو سردادگی مرکت میکنیم شرایط نریه حرکت برادر جون مرمت خوشمنده حرکت میکنه من حسین رقم رو میگیریم شرایط مرمت یک تا هفته خاله برادر رو 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 مرمت شهر بچه جا تا بگی دلش بوزیره دوام بتیم حرکت میکنیم برادر جون مرمت افیره نو سردادگیم شهر بچه یه حرکت شرایط نریه حرکت برادر جون مرمت خوشمنده
شعر بچه های حرکت شعرهای نرم بنویسه رقم ها را میگیریم. شعرهای نری حرکت برادر و مرمن. شعر بچه های حرکت برادرهای جون منویسه رقم ها رو همه گیریم بچه های چند. اما سلام علیکم. بازی مرسدس جی اس چی شد؟ مرد بالون ها شکر فوندن نکرد. من نزدیکی میشه. شعر نرم رمده یک تا هفته خله برادرای جون منویسیم. 300 روبل نرخی رقم پریز ویگلیش 1800. کی؟ چی؟ شور شد. شعر بچه ها 10 نفر برادران مرمن خوشمنده منویسین رقم ها را میگیریم بچه ها چه 300 روبل نرخی رقم پریز ویگلیش 1800. برادرای جونی حرکت شعرهای نرم رمد 1 تا 7 خالیه. بازی ترینکای تاجیکی مرمد. اکه او مقصد او بازی در برد اخچا مراجعت کرد. رقم 1 تا 7 خالیه شعر بچه ها مرمد. شعرهای نری حرکت برادرای جون. شعرهای نری حرکت برادرای جون منویسین رقم ها را میگیریم. 1 تا 7 خاله 300 روبل نرخی رقم پریز ویگریش 1800 روبله. یه حرکت شعرهای نرم رمد.
شعر هنری یه حرکت برادرای جون 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 مرمه خوشمندا منویسیم. شعر هنری یه حرکت برادرای جون 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله مرحمت برادرها یک تا هفته خوده منویسه میگیرین کرترم میکشه. یه حرکت چرایی نه چرایی نری یه حرکت مرحمت برادرها شعر نری یه حرکت برادرای جان منویسه رقم را میگیریم. خویشمند و مرحمت میکنیم رقم خودی را میگیریم. یه حرکت برادرای جان کوکوما بینم کوما نبینم بابا نکنم چند؟ خویشمند و مرحمت در شدیم. شور شدیم خیلی گفته یک تا هفت همه نویسیم برادرای جان مرحمت میکنیم رقم را میگیریم. مرحمت میکنیم شعرهای نر یک تا هفته خودی یا حرکت خویشمند و نرخی رقم 300 روبل بگیریش 1800. شعرهای نر یه حرکت برادرای جان مرحمت مرحمت میکنیم خویشمند و یک تا هفته خودی شعرهای نر یه حرکت برادرای جان منویسه رقم را میگیریم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 مرحمت شعر بچه ها منویسه. میسره نداره نه همه ایمانوشه بیاشه یه حرکت شعرهای نر مرحمت برادرای جان 6 نفره منویسیم رقم را میگیریم. کش عباس 4-5 سلام علیکم و علیکم سلام سلام علیکم کش عباس خوش آمده که
شعر 1 2 3 6 7 مرمه شعر هنری حرکت برادر جان منویسه رقم را میگیره. برادر جان یه حرکت شعر هنر مرمه رقم 1 2 3 6 7 خلی شعر هنر مرمه یه حرکت میکنیم خواهشمند و رقم خالی را میگیریم. یه حرکت شعر هنر مرمه شعر هنر یه حرکت برادر جان منویسه رقم را میگیره. برادر جان 1 2 3 6 7 مرمه 7 نفریم شعر هنر افیر نو سر داده مرمت میکنیم منویسیم رقم را میگیریم. شده دم نولا 10 بالا Paniżnie na wysy. Ozjak. شعر هنر یه حرکت برادر جان مرمه هشت نفر برادر 1 2 3 6 7 خلیه 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 روبله. شعر هنر 1 2 3 6 7 مرمه 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 مرمه افیر نو سر دادگیم یه حرکت چه برادر جان منویسیم. پیشگی در کن میشد.
شرای نر 1 2 3 6 7 مرمه 300 روبل نرخی رقم پریز 1800 مرمه شرای نر 1 2 3 6 7 مرمه شهر بچه ها 1 2 3 6 7 300 روبل نرخی رقم پریز 1800 مرمه یک دو سه شش هفت مرمه چرای نر یه حرکت فیران او سردادگین 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 شرای نر یه حرکت برادران مرمت بنویسیم شرای نر یه حرکت برادران جون مرمت مرحمت میکنیم خویشمندو رقم 1 2 3 6 7 خولیه و علیکم سلام سلام علیکم اکی محکم جون محکم جان اکا جان بازی 300 روبل نرخی رقمه پریز 1800 300 روبلی بازی اکا یا رقم 300 روبل رقم 1 2 3 6 7 خولیه مرحمت خویشمندو مرحمت یه حرکت چهرهای نرم بنویسیم خویشمندو مرحمت رقمای خولی را میگیریم مینویسیم رقم 1 2 3 6 7 خولیه مرحمت 1 2 3 6 7 بنویسیم چهرهای نه یه حرکت خیزمش 10,000 دارم از 20 چه کنم کابینه چرا نری حرکت 1 2 3 6 7 بنویسیم ده شده چرا نری حرکت برادرای جون 1 2 3 6 7 بنویسیم برادر خوشمندم رقم 1 2 3 6 7 خولیه مرحمت شروع نه
برادراشون یه حرکت چرای نه بنویسین رقم را میگیرین یه حرکت چرای نه رقم خودی را مرامت میکنیم شعرهای نر. رقم 1 2 3 6 7 خلی خویشمند و مرامت میکنیم. 5 رقم دیگه چرای نه 5 نفر آدمه پلخ نکنم یک دو سه شش هفت مرامت چرای نه 8 نفرم چرای نه رفیدن 900 داده مرامت یه حرکت میکنیم شعرهای نر. رقم 1 2 3 6 7 خلی خویشمند و مرامت میکنیم. 5 رقم دیگه مرامت چرای نه 5 رقم دیگه 1 2 3 6 7 Zaten boldadı. Ne oldu mu kaçtı? Oldu. Kadın ne iş sola gel. رقم 1 2 3 6 7 مرامت. یه حرکت چرای نه منویسیم نرخی رقم 300 روبل پیگیری 6800 مرامت شعرهای نر. Ne? Kabul bina. مرامت میکنیم شعرهای نر. رقم خلی را میگیریم. رقم 1 2 3 6 7 خلی مرامت شعرهای نر. چرای نه 1 2 3 6 7 مرامت میکنیم خویشمند و رقم خلی را میگیریم. یه حرکت چرای نه 5 رقم دیگه مرامت میکنیم شعرهای نر. یه حرکت چرای نه 5 رقم دیگه خویشمند و مرامت میکنیم.
یه حرکت چرا نه 5 نفریم 1 2 3 6 7 هم بنویسیم 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 مرحمت میکنیم خویشمند و رقم 1 2 3 6 خویشمند و رقم خودی را میگیریم مرحمت 6 نفریم 6 نفریم چرا نه 5 رقم خودی رقم 1 2 3 6 7 خودی مرحمت چرا نه یه حرکت میکنیم برادرای جان یه حرکت خویشمند و مرحمت چرا نه یه حرکت چه برادرای جان منویسین رقم را میگیریم برادرای جان 5 رقم دیگه مرحمت رقم 1 2 3 6 7 خودی مرحمت چرا بچه های حرکت مرحمت 1 2 3 6 7 مرحمت میکنیم چرا نه یه حرکت برادرای جان رقم 1 2 3 6 7 خودی مرحمت چرا نه یه حرکت برادرای جان رقم 1 2 3 6 7 خودی مرحمت مرحمت 5 رقم دیگه برادران چرا نه 1 2 3 6 7 حرکت برادرای جان اوکی نزنایم سلام علیکم بودی چانس و علیکم سلام سلام علیکم اکن از نیکو بازی 300 اکا جان بگیری 6800 مرحبا میکنیم رقم 1 2 3 6 7 خودی همه چی افتاده نامم شامل بره دلش قرار نمیده
یک ده سه شش هفت سه و هفت بگیر سه و هفت گفته سکه نزنک و رقم یک ده شش اکه نزنک پول پرتان شعرین ارمر آمد برادرای جان رقم یک ده اکه سمی پیرم یه رقم 6 خولیه نکته بتره بس دلیل فزشه نال کن همش پرتافته من نکنه اکه نزنه بسمه خوب کمه ده نه ولی اکم یه درجه خودش میبره اکم شرای نر سمرا فکر از بیا اکه نزنه که خودش معلومه شما یه رقم 600 اومد که نزنه کن اکه سامیر پول تونه پرتفتن میره رقم 6 خولیه ما رمت چرای نر واتساپ دا پارت وینه که سلام علیکم 6 مونه که 300 پرتافته که یکی انوار اکه سامیر شما مونده نکه و علیکم سلام سلام علیکم اکه انوار 600 مونده اینو حسین حالا آمده اکه ممکن در ره باشه نباشه از گفت سون 600 پرتافته اینو حسین حسین اکه اکه سمیر جان اکه جان حال نامده اکه 600 اومد اومده اکه سامیر جون یاد نیست اومدگی اکه نزنه و شما اومدگی همه اومده که اونو کارتر الدرش میکنه میکشه
صدا میزنه و شما یک دو سه اکه شعباز رقم 4500 اکه نزنایو 3700 اکه سمیر 120 اکه انور 60 زدگی و شعبا رقم یک 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 سکه اکه نزنایو شما اکه رقم 4 5 هم می نویسین شروع نه 10 نفره اکه سمیر اکه انور پافتوریم پول تاکل اکه اکم تو خاکه نزنه پفتورای تمام برادرایی که پول ندارن پفتار باشن پافتور همشون همشون پفتار پولاتو نپرت می برادرها 4 و 5 خاله مرمه اکای کی پول پرتو اکای 4 و 5 اکای پرویز 07 اکای پرویز 07 اکای جان پول پرتو اکای انور پول پرتو اکای سمیر پول پرتو برادرها پولو را می پرتو شروع نر پولو را می پرتو همه رفت آمد اکه سمیر 600 اکه وقت اکه پارویز آمده یک فریزه نماده یک فریزه است اومده اکه سمیر اشون اومده اکه انور قطعه اکه پارویز پاکی 600 اکه انور ها گفتی سال به نامده گرد نیست اکه مرجع نازی بیا اکه مثلا میگه اکه پرویز 007 پول تو نپرته این اکه اکه طبعا خورا پایلتون هاش نال بخیره ای بخیز آروم شکر اکه پارویز قطعه اکه انور اکه 600 پرتا اکه انور که جا میدهید یاروخ شاید اکه کی پرویز پول تا پرتا بکش اکه کارتره آزی اکه جان پول شا پرتا کارتره میکنه شهره نرمر و علیکم سلام سلام علیکم اکه مجنون جان خوش آمدید اکه پرویز جان 007 پول تا پرتا بچه سمو را تست پرتویم پول جای دارید اکه مجنون پرتا دا چی را می نویسیم تا اکه پرویز 007 ما شما را اجده داریم اکه بگیرش آشه او گرد نیست اکه نیز نیو رفت میگم
رفت نه هم بیایم میگم که اومد چیز نه اومد اگر چخه میگه اومد کمتر کشتن میگیریم اکه کی نامش بود باید اکه پرویز جان اولی نا اومده مقصد کرتر شده میگیریم یکی دستان که خبرگه شه اومد 600 اومد تمام اکه مجموع شما پرداختن گیره و چرا نمیستن میگیرم رقم 304 کرته میکشه سرش دارم لیتسنزیا خریدگی بچکه اکه نزنه رقم 37 1200 داریم اکه سمیر یک دن نولیم اکه انور 6 300 داریم اکه پرویز 4 و 5 نول نولیم زدگی و شبا رقم 4 20 5 20 6 11 7 10 1 10 2 21 3 12 یا 21 یادونه دکه ده با بسیار اکه سمیر اوش شبا کجون کش سمیره سکی با سی اکه نزنه نستایی اکه پرویزون پفتور باشیم پول مپرتو اکه دو با 21 گوش چاکه کی؟ اکه پرویز برادرها پولاتون اکانت ها 20 هم پرتای ضررتون نیسته ورتقا پفتاری اکه انور پفتاری اکه انور بنویس اکه پفتاری پستی پفتور اکه انور اکه پرویز پولاتون ها پرتای اکه انور دورم داره؟ خیلی تمام خیلی خون رفتسم اکه پرویز نولا نول ششت اکه پرویزیون شما پرتاین کرتر هم میکشم رفت میگم نه آمده اکه بیا یه خودش معلومه اکه مقصد پلوتون در اومده سه شوریدن میگیریم شرکه آمد دلچی 600 هم در پشتگی آمد 600 اومده اکه پرویز
اکای نزنه رقم 3 و 7 600 داریم اکای سمیر 1 2 1200 داریم اکای انور 6 0 اکای پرویز 4 و 5 0 0 نگذشت اگر رفت اینی رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 6 10 7 22 رقم 1 22 رقم 2 21 رقم 6 7 برکت رقم 1 7 برکت اگه 7 کرتکش می شود سالی ما رمات خوشمندو مقصد اکای نیزنه مقصد پولاشونه تست اسپارتو اینکه پرابلم نیست کرتکشی نه سادی اکای نزنه خوشمند هستین ما رمات نه سادی واره پروین کم خیلی شیر در بزرگ میکنم عبیس بالا نامد اکای پروین خود مخت اکای کم برایدم کنن دیدم می آمده یکی میگفتی میزدی میرفتی اکای خیلی اکای بازی ما اگه جا میدون داتی چند میبیه سه توز کس کشم تاکن مقصد اکای بازی اومد در تک کرده چی میبیه چی نمیبیه ما اگه جا میدونم اکای نیزنه ورم ادرای نه ساده کلش هفتش برابر هفتش بره شش سه و شش نیست؟ یک هفته کسی یک هفت بره ده تمام 3 و 7 اکای آه نه اکای انور اکای پرویز دارم نمیدونیم اکای نه سادی ما رمات خوشمندو آه تا وای اکا شناختم تا اکا چه خیلی بگیرش نکردگی منم دو خوشو بگیرش کردگی اکا آقا اکای نزنه و 7 بارا کلگی اکای 2 3 4 5 6 وارم اقتصادی مرم 10 نفره نگذشت حالا هیچ که نداره رقم یفت کرده کشه چال اکای شریف چال نه سادیه اکای شریف ورم دروی هیچ که در اومدن نتونم قبلش میگم اون دا بکشتم نکشتیم به مقصد یا رقم 4 اکای شریف یک بارا کلگی نه 100 پارت اکای شریف سیرم سلام برم 1800 پارتا شاگه پرده هم جرا کش کنجا یا بیت رزه همه هویه با فکر دو وره اکای مراجع خوش آمده رقم 5 اکای مراد وره اینا یه رقم 6 مونده ده وره که بگیرین چرا اینا اکای شریف جون 1800 پارت اکا یه رقم 6 خوله اکای مراد 900 پارتین اکای سمیر پول داره اسم رو یه رقم 6 مرم از جیلانی مرم داد اما که برازانی کتازانی
یک قدم به پیش. یه رقم 6900 خویشمان سه مرمت. چرا شش گیره که کی گفته؟ و علیکم سلام سلام علیکم 1800 کدام پرتو چکا شما کش چی میخوایی مدیش؟ اکای مراد اکای مجنون جون اکای شریف جون شریفه اکای مراد جون اکای شما پرتفتین و علیکم سلام سلام علیکم اکای کرم پرتفتین یا مراد مدگه تا؟ پرتفتم اکای مراد خطی اکای مجنون پلوتون اکای مراد آمده؟ نه ساده آمده؟ نه اکای مجنون شما موندن اکای جون پرتفتین رقم 6 خولیه 300 اکای مجنون پرتو چند بافته؟ 300 پرتفتگه در بازی پرسفه میگیریم شه اکای مجنون اکای 300 پرتفتگه اکای نیز نیو چی میپرتای کن؟ یا بولا مجنون نیوه یا بولا پرتوه دیگه بودم ششگی اکای مجنون وره مدروی وره نه باشه نه میرم رقم 7 میکشم 6 خولیه خوشه اکای نزنیو 7 دوار در دروما 600 داریم اکای سمیر 1 دوار در دروما درا گرفتیم 300 داریم اکای شریف 3 و 4 گرفتی 00 اکای مراد 5 گرفتی 00 زدگی و شبا یه رقم 6 نبودم صدا میزنه اشا رقم 7 10 رقم 1 20 رقم 3 رقم 2 31 رقم 3 20 رقم 4 10 و در آخر последний رقم 5 20 رقم 1 رقم 2 اکای سمیر و شبا چون 4 کس رو یه بودم رقم ندارم دیتا برش دهیم 4 نیم از اون اکای سمیر جون شورنی مازور اوش شبا چون 6 که رقم مجنون ده 6 که هلو اکای انوار 7 داریم اکای جون
رقم یک نگفته رقم 6 اکای مجنون خطی رقم 3 و چند 3 و 7 کدو 4 5 اکای باز داشت که پرویز رقم 4 و 5 خالی های مرمت چرا نه 4 و 5 دم بنویسیم ده رقم خولی که شریف 4 و 5 گفته که شریف جان پولتون آپارت کنیم 4 و 5 اکای جان پول تا پارتا تمام اکرم بیایم میکشیمش چی بانه گل نیست اکای شریف پرستنگ یکم اکه شریف جان پولتون آپارت کنیم خوش بگردم کاز بیا کاکا کاز بکی بیا 1600 اکه نزنه رقم 3 و 7 نال مکه سمیر یک ده 4 و 200 داریم اکه شریف 4 و 5 1000 داریم اکه مجنون 6 نال رقم ده زده بودم رقم 3 20 4 11 5 11 6 22 7 21 1 20 2 10 رقم 6 6 اکه مجنون اوش چواکم گب نیست یکم اکه نزنه به پافتر باشین اکه پول بپرت کنیم اوشو چواکه مجنون کی پول ندارم اما اکه نزنه به 3 و 7 اکه نیزده پفتاری اکه اکه شریف چی؟ دوران چه؟ اکه شریف 1600 پافتر و علیکم سلام سلام علیکم اکه تو خوش آمده اکه اکه ما چی نزنه به پافتر نکرد
یگان رقم خالی است رقم 3 و چند 3 و 7 3 و 7 اکای تو مدروی گیر 3 و 7 اکای تو داگی دفتر Pultona parto که تو گم نیست اکای تو اکای تو اکای جان کانتر شخش بگه کم اکای تو جان پولتونا پارتو نکن اکای کی باید پارتو اما که تو پارتو اکای تو جان کانتر شخش بگه رفت تازی اکای تو 1200 رقم 3 کرده کشه رقم 600 هست کارتکش 600 هست کارتکش 600 بچه که مجنون زد دوست اکای سمیر رقم 1 2 3 و 600 داریم اکای شریف 4 و 5 400 داریم اکای مجنون 6 1500 داریم اکای تو 3 و 7 600 داریم زدگی و شبا رقم 7 11 1 21 2 10 3 21 4 20 5 22 رقم 6 11 5 که رقم 5 اکای شریف و شوکم چند اسمه که سعید جان قربانوف اکای سعید جان قربانوف 200 رو 300 روبل نرخ در شه پریز 1800 کی پول میپرداخته؟ همش یعنی دانس کمپانیش
برادرها 14 نفره میاید لایتو را زیر میکنیم. بخوام 6 کارت کشم خیلی. اکای سمیر یک دو 3000 داریم. اکای مجنون 6 1200. اکای شریف 4 و 5 1600. اکای تو 3 و 7 00 شدیم. بخوام 6 11 7 11 1 10 12 3 20 4 11 5 20. برادرها 2 تا 20 داریم. رقمی چندش بود 20. رقم اکای 3 20. 3 و 5 3 و 5 برادرها 20 و 20 تمام. نه سالی ما را ماد برد اما خوبیش ماندو. 5 برا کدگی. اکای مجنون اکای سمیر میدریم برا. و چانسون دارم اکای شریف افته 1600. اکا افگیر اکای تو افته 35. نه سالی ما را ماد. دو برادر رو بخواه. یکی برا اکای سمیر. اکای تو شما پول میپردین اکا. نه سالی برا ما را ماد. 6 پس تمام اکا. فکر کنیست دنیا را چرخ زنیست. 6 پس گل نیست. رقم 4 و 6 را می نیسته شروع نه. رقم 4 که باید اکا چرا اکای شریف. اکا شریف 4 را دامه دروی برا 5 برا داریم. رقم 4 را دامه دروی برا اکا. اکای تو جون شما پول میپردین اکا. رقم 3 کارت اکا شریف شریف نمیگه 1200 رسک پرتو کن. چند پردو 1200. اکا مجنون بیم. تمام چورم اخته اکا 1800 پرد اکا جون. 1200 بودن پولی مجموع پرت افتم شد. میگم تمام اکای سمیر جون یک دو 6 قطعی اختمه. دیگه داد شما پول دارم اصلا نه. از یک تو پرد بیم. نه سادی اکا باره شده. برای چندی شد چو نه سادی اکای لکاسته چورشش چور چهار خود پوتا نمیگیره میگیرم چور گرفتگی هم اکای تو گرفتگی هم اخته یافت چورا گرفتیم.
وقت من پس کرده بود. ایمیل مجموع پس کنم. پارت فتمایه کن. از بین آمده است چک و پلوشون در آمده است. ایچه هم میکشم. رقم 3 20 اوی کرده. رقم 3 اکایی کی شریف چک کرد نیستش. 1800 پرداخت. آخه کاش میکردن همون پول داره. اکای سامی رقم 1 2 6 گرفتی اکن 100 داریم اکای شریف 5 دوار در درومت 1600 داریم اکای تو 3 دوار در درومت 7 چورا گرفتی 0 کدام میزنه و شکی جون شو. رقم 3 12 4 21 5 20 6 21 7 10 1 20 2 22 رقم 2 با 22 اکای سامیر رقم 2 با 22 شچوا اکا 5400 5400 که هفته رقم 4 و 5 اکای شریف حال به یک کدیم اکای تو پافتوره نکا اکای تو پافتوره شما اکا اکای توپ افتاری اکا بله گفته کن تا اون یه رقم 6 خوله مرمت میکنیم یا رقم 6 3 هفته تو یه رقم 6 خویشمندو مرمت خویشمندو مرمت یه رقم 6 6 گیری کن تمام اکا جون مقصد فرق کنه باز پوچ
اکه کی پول میپرتو؟ اکه تو اوز پارتای 900 چی میگه؟ رفت میگم اوز یک جون بینیم اومده باشه میکشیم نه اکه تو اولی نمومده بیو یک جون میکشیم کنم کاش قبل سرکه تا شوریدنش میگیره مقصد پول دامد دالچی رفت که مکنیم دالچی میره با نه خوری خب کشمش علیکم سلام اکه رمضان خوش اومدی اکه نه چند سپرسه نفهمم اکه او چه پارس میگو نه صد آمدنگه همین دو پرتفته اومده انسان ها خوشم اومده اکه تو اکه سمی رقم 125 دوریم اکه شریف 45 1000 دوریم اکه تو 36700 زدگی و شبا سه 22 چهار سه چهار 20 5 10 6 20 ها برای نمیتشه 7 11 1 11 2 22 دوسکه دوست اکه سمی قطعی اکه تو خب فردا بیاد گفته بچه چوکده خب عیسه شش کشتی سنده نه سادی واره خویش مردم رماد میکنی شور کردیم بابا ایشان نگذاشت بچه زن زمان کت کمپن نشگاه زن نه سادی من رماد وارم 4 5 اکه شریف 4 5 یا منو دکه اکه شریف 4 5 رقمی سه کرده شدگه هفت اکه تو بی چند خب پرفته اینی اکه شریف جون شما سمیر یاگه 800 میپرتوین رقمی شش من رماد یا رقمی شش برای نه سدی یا رقمی شش شش گیر اکه شریفی من اومد با بولدوزی و علیکم سلام سلام علیکم اکه شریف 4 پس گفته اکه کی
5 اکه شریف خوری فهمیدی؟ خیلی 4 و 5 گفته 5 پاس کرده با 4 شا پاس کرده اکه سمیر 6 رقم 4 مرمه علی اکه اکبر شد 4 بپرتم قبول اکه شریف رقم 4 مرمه خیلی 4 اکه علی اکبر گفته 4 کی پول میپرته اکه تو شما پول پرتوین اکه علی اکبر اکه جون بپرتوین 5 خولی اکه شریف 5 خولی اخته اکه نه اکه سمیر جون یک شش اختون اکه یک شش گرفتیم اکه شریف میپرته با اکه تو میپرته تو قطعی اکه علی اکبر اکه علی اکبر قطعی اکه تو پلوتونا پارتی نکن اکه شریف پرته اکه شریف گفتم اکه کی اکه تو قطعی اکه علی اکبر اکه شریف 700 روبل پرته بپرسه تا 800 روبل بگه م? 800 روبل پرته اکه شریف ام. 5 خودش گرفته بید این شریف دیگه دیه؟ اون شریفی کی پیشینه باز داشت خوزی این اکه شریف شش گیر گفته شش اکه سمیره میدونیم یک شش اکه سمیره میدونیم اکه شریف خود رقم نداره اکه سمیر یک شش اکه شریفی که نو در اومدن رقم ندارین اکه شریف اکه جان خود رقم نداره اکه رقم 1 6 برات رو ورده مخیلی یک ششه برات در اومده اگه این شریف اینجا 5 گفت نه اکه شریف جون یک شش گرفتم پیشش ما اکه علی اکبر من که دیشان بستی رفت میدم واجه اکه علی اکبر بیایم میبینیم شب اکه تو پارت افته اکه سمیر جون پولاشون بیا اکه جوش تامه کشم اکه مقصدش هم استی اکه علی اکبر نه من با فکرم خیلی کده بسیار باید بوز کدگی زدش کده دکه اکه تو موندگه اکه تو جونش خوش بگی اکه مقصد برادرها پلاتون در اومده سر چرا نه خوب گرفته خوب اکه تو پول تا پرتو
اکه تو جون پروسا دیر اومده ساکه من بیایم و بکشیم چی بخشی دستی برکن؟ نخه نشون بده چیزه؟ که رنگ مختش این سلام لگه فکر مانه نشونشته بوایی میخوام قبل سوزی اکجون ببینه چه رقم سه کرتکشه نه یا تا دشم بیستی اومدگیه تمام یا نسدگه بران که اول پایینش اومدگیه اول برابی ده تا اومدگیه افشان خیلی بگه دشم بیستی نیست تمام اومدگیه نولش که اومده اکه اومده اکه تو اکه تو اومدگیه اکه تو کارتا را میکشیم بارو بارو رقم سه کرتکشه اکه سمی رقمی دید برا در درومد یک شش گرفتی 3900 داریم اکه شریف 5 گرفتی 900 داریم اکه تو 3 برا در درومد 7 گرفتی نولیم اکه علی اکبر 4 گرفتی نول نولیم کدام بزنه آشو شوه رقم سه 10 4 22 5 22 6 11 7 20 یک 21 ده هزار افصدی رقم 4 و 5 وره دارم 10,700 مرمه 4 5 10,700 5,400 بگید آمدگه که 10700 خویشمان است ما را عمل میکنیم شروع اینا رقم 1 2 3 6 7 رقم نمونش 10700 مرمت میکنیم شروع اینا خویشمندوی عبارت 10700 اکه سمیر نمیدونه اکه 10700 ورش دیگه رقمی 4 و 5 10,700 سگی سه رو کسی خویشمندو رقم 1 2 6 7 10700 مرمت مرمه 10,700 وره برادرای جون 10700 مرمت خویشمندو اکه
Akay to varada named rote 2700 marama. حرکت کشنر بگیری شبگی برا 16200 بگیریش رقم 1267 خلیه 2700 marama. برادرها جان من هستن 2 مینوت دیگه در میکنم 2700 marama. اکای سمیر پول میپرده سمیر Ne durum kesin? چانسه 1200 man. نو 1200 man. چانسه دار Hanç olsa bir iş kadar bu kadar. شهرهای نری 1267 مرمه 2700 اکای شریف برادرای جان ورزنو کتزنو مرمه خوشمنسته کرتر میکشم 2700 marama. خوشمنسته رقم 4 کرتر میکشم 3 4 5. 3 4 5 Ben ne sakay samiri ve kaçım mutlaka. رقم 4 5 3 بدم Akay Samir رقم سه را گرفتی 1200 داریم. Akay شریف 5 دوار دا درآمد 900 داریم. Akay علی اکبر 4 دوار دا درآمد نولیم. زدگی آشابا. میرم رقم 4 میکشم رقم 4 10 5 20 3 11 5 که رقم 5 Akay شریف چند پنجه بگیریش؟ چند نشه بگیری شکر کس رو من 10710 ها 7 تا شد چواکه Akay شریف جون 7000 روش چابا. اکه شریف جان و 20 جان چوا یک درا بگی 4 و 5 بگی. یک در رو بگی 4 و 5 بگی Akay تو پافتوری نکه. اکه شریف چند سون دیگه 900 800 پارتوف تیکه 100 قد 900 اکا. کدام سون 800 پارتوف کو 180 900 چی کو. ها نه سن 7900 داری اکا 7000 بیگوش کرده اکا. ولی که 1200 داره کی آوازو اکا تو پافتوری نکه رقمتون. رقمی 367 خلیه مرمت.
اکا شریف جان با ما 770 روبل گفته سهم خپل داره. ما 800 سوپش کردیم اکا همو 900 اکا پولنی 7900 دوری اکا. از درکم تا بیدیس میکنیم. رقم 367 خاله مرحمت خوشمندو. سلامت باشی اکا شریف. تمام اکا واتساپ دا بنویس اکا میپرتیم تا. چند نشستم؟ جان رقم 367 مرحمت خوشمندو. 300 رقم را میگیریم. چند میشه؟ 2000 شبازه. خویشمندو رقم 367 خاله مرحمت. کی؟ چند؟ 3 تمام شباتک رقم 367 خاله مرحمت خویشمندو. اشاگه توبری کنه پول شد پردام شهره نرسه 67 مرحمت. شهره نرسه 67 مرحمت. شهره نرسه 67 مرحمت. خوندستی کنید داره شما دارین اکای علی اکبر افیرتون پیش کنه اکای بارا بوچی سه صدیه ویگرش 1800 خوشمند و مرمه در پای تخمین سه گفته پای تخمین در پای دو سه را بگیم پای تخمین کنتونا پرتیم میزین اگه دقیقا بزده فکرم فقط رقم 67 خولیه مرمه 67 همه نرسه الان چی شد؟ داده تو 67 همه نرسه شوگی دادیم نه سه صدیه برادرو ویگرش 1800 ما رمد میکنیم خوشمندو انتقه خوندن را ضرور 10 نفرم پبرسکی لایک ها را میزنیم 10 نفرم شروعنه همون تلفنی باید پول شاپر دفته همون تلفنی اکای شریف جان بدرو واتساپ اکای پرت افتیم اون تلفن رو در پش کنید تلفن اینو باید دامد نه ای واتساپ نومه شما بیا
اگه فرق نداره. باشه. اکیلی اکبر 6 هفته بگی. نه دور. اکیلی اکبر پارت افتاده. بیا که هفته نبینه. اپای تخمینه قطعی اکی علی اکبر. اما نبوشه از میگم. چی میگه؟ پارت افتاده یکم. او چک تا واتساپ دا پارتا که نه خود چک که علی اکبر چک تو واتساپ در روی کنه نکن. برادرها چکاتون اپارت این واتساپ دا آخی اکی تو دیشنبه سیتی کی پارت افتی اکی ما وارا درامدی کو زیخشی دی اکی سامیر جون واتساپ بکشو اکی. مگه واتساپ نداره؟ اکی اینو شش یا اکی علی اکبر. پونی فیش قبل 6 وارم فتشته. شش وارا گفته سبت شش هفته می نویسین شیر بچه فیل تپش کن اپای تخمینه پولتون اپار کنین اپار رقم 3. نامده. 9800 اومد هر شنبه سیتی این اکی چک شم پارت افتم تا مقصد گفتی نیومد چک شگرفی مدرسی به پارت افتم تا الو نه ششه گیر کنم اکی علی اکبر جون افیرتون اپش کنین اکی. آزیم یه مینو رکم آخه چه خیلی آمده کم مقصد که اینه چک شرایط کردگیم باید با فکرم در میره تا بیاید در میره تا مقصد ای همه دما در اومده سن مقصد اینه چک شب پرتفتگیم با نام خیطه ها پراویلنه باید تمام باید میگذاره چند سن داره که سفرانه میشریف؟ در رقمش هم میز کنن 2300 دو سه ساعت دوره یکم که نسه رقم شش هفته که گیری با اکی علی اکبر او گوی فیر تپش که وارا نیست سولی اپای تخمینه پارت سیره. نه خو سیره پاس کردم. اکی علی اکبر ای فیر تپش که اکم مقصد خودت وارا نویسه سی بازوی پرستوی
شش گیر. اکه مجنون یا رقم سه خولی اکه. شش هفت اکه کی دارم علی اکبر دارم. رقم 3 خولیه. پراسو اکه علی اکبر اومدگی هزار بیشتر. پراسوی او اکه بودی پراسوی رفته سه. رقم 3 را بگیره مدکه مجنون. اکه مجنون رقم 3 را بگیرم رقم 3 دم آمد. سلامت باشه اکه شما. سلامت باشه اکه شریف. یا رقم 3 خوشمن است تخمینه 3 دستون میذارم. اپای تخمینه چک تا واتساپ دا پارتون 6 پس 6 نرسه با. Ben şaşkınım. Şaşaf. برادرو چکاتونا واتساپ دا پارتوی پراویر کنین. Akay majnuncu şaşa giriftagi anaka. Smutuna parfüm gire uçura da mı neyse aka. Bana mintalar biliyorum. چرا ای خش نکن؟ Olmadı. سه Olmadı apay tahminim. همین 5 زده بودم. Akay Samir yaki dö. 600 داریم akay Şerif 45. 200 داریم apay tahmina sen noluyum akay Ali Akbar 6 1200 داریم. زدگی او شوا. پای تخمینه را گفته؟ 200 آبشی پول داشت رو زده. 200 مو کو. 5 شب میکردی. رقم 6 20 7 11 1 12 10 10 3 3 4 22 5 20 رقم 3 apay tahmina o şava. همه پول داره؟ Akay Samir yaki dö 00 akay Şerif 45. 1700 apay tahmina 3. 1500 akay Ali علی اکبر akay Ali Akbar 600 داریم. کدام میزنه و شما رقم 4
22 رقم 5 12 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 آش شود. رقم 4 اکه شریف اوش جوا اکه مجنون اون 300 بافت. اکه سمیر جون پافتورم پول مپارتوین اکه. اکه سمیر یا کدت پافتوره اکه. اکه سمیر پول مپارتوین پافتوره؟ اکه مجنون جون 300 داره شما 300 تون همینجا اکه. اکه سمیر جون پافتورن شما. که سمیر جون پافتوره نکن یا کدت خولی اکه شریف. یک دیدم مرمه 4 یا ده بگی 5 پاس گفته. اکه کی. اکه مجنون دگی گفته. ده که مجنون اکه شریف جون رقم یک بگیریم دکه. در اکه مجنون دامه گیریم. اخم یکم علش کنه نه 1 4 5 هم خواهد. 1 4 5 تمام. اخم یک خالی میمونه نه اکه شریف دام. رفتم کنه اصلا مجنون اصلا خوشم نستم. الحمدلله. تمام اکه جون گاب نیسته. 5 کارت کشم رحمت اکه شریف جون از رحمت اکه شریف رقم 1 4 5 2 600 داریم اکه تخمینه 3 1200 داریم اکه یک بار 6 7 نولیم اکه مجنون 1 نولیم. اکه مجنون 1 فرمودیم. اکه مجنون 2 نولیم اکه زدگی او شوه. رقم 5 10 6 21 7 3 توز خیلی گوشه دالش کشم نکشم که 20 20 4 10 که 7 رقم 7 اکه علی اکبر روش شوه. 2 300 داشتم 1800 میمون رفته. درست میگه
1700 میمونه کی؟ 1700 میمونه اکیکی جون. شریف جون 300 رفت سه بوجه که اکه مجنون جون پفتوره نکه ما در پول بپرده الیا آه آپش چند داره؟ آپشی 2300 دو شب دیگه بازی کرد 1700 شما پلوس 1800 چید 2600 دورا آه تراویدم 3200 یکم خطایش در کردم 2300 داشت دو رقم شکل گرفتیم 1700 مون آه پلوس 1800 مینوسی سه رقم یه رقم دیگه در وفقه گرفت کو آه 2600 مونده که آه آخه یک چه تا کم خیزه ای 1700 1800 پلوس میکنی 4100 میشوه با یه بار دیگه بازی کنی بگو که آخه اکه گپ تغری او بازی 2300 خود گفته سکوا کن آن مورا بای دادی اکه بر رقم 4 با 22 گریف اکه او 3 اپای کی گریف تخمینا اپای تخمینه با 3 گریف اکه رقم 3 با 3 گریف بر رقم خودت زد 1700 نه مقصد پراویل نه حساب کرده استم چیزی هست که همه دکازت است و همین دفتر نه همه کگ نده کن یک پفتوره بگو که یک پفتوره من قبل از رقم یک فروشتم تمام اکه دیلون خوش آمده اکه یه رقم یک خوله مرمت اکه مجنون پفتوره نکه پول میپرتوین نه. چور و پنج شرف بیست شرکتی گرم. روی. کو نبود چور و پنج بیست روی شش هفته 4 5 سه 7 شش هفته ببینم اکه مجنون جون پفتوره پول میپرتوین پفتور نباشین رقمتون فروشته یک ده خوله خوشمنده و مرمت میکنیم هسته یا هسته گذارم من رقم یک ده پسته عاطفه نیست اکه مجنون یک ده هر دشه فروشتم تمام یک ده خوشمنده و مرمت میکنیم ده رقم خوله 300 ویگریش 1800 زدم که شش نفته اکای دیلون رقم یک ده خوله خویشمن هستی ما رمد میکنیم ده رقم دیگر هم میگیریم گوزی را دالشی دوام میکنیم پاسو کن یک خواهد میدونم خواه تو رقم گرفتن بو بدو کیف همش نام دیگه میشه مخنا یک ده خوله خویشمن ما رمد میکنیم ده رقم دیگر اکای دیلون پرسیدی اکای رقم یک ده خوله ما رمد ده رقم دیگه ما رمد میکنیم شرمینه
хоҳишманду рақами як дихолия марамад бозира задешка намекунем бародару. Нархи я рақам 300 рубл вигриш 1800 марамад. Як дихолия. شعرهای دو رقم خود داریم یکی دو مرامت میکنیم خویشمند و رقم یک درم میگیریم آکه مراد دو گفته یا رقم یک خلیه خویشمند و مرامت یا رقم یک آکه مراجعون پولتون رو پرفستان گیریم آکه یا رقم یک خلیه مرامت خویشمند و مرامت یا رقم یک یا رقم یک یا رقم یک خویشمند و مرامت شعرهای نرخ یا رقم 300 روبل بگیریش 1800 یا رقم یک خالی نمیمونیم برادر رو یا حرکت میکنیم یا رقم یک خویشمند و مرامت یا رقم یک مرامت آکه علی اکبر یک گفته تمام آکه جون یک شمول میگیریم آکه مراجعون پولتون رو پرستان بگیره آکه آکه مراد پولتون رو پرته کارتر هم میکشیم آکه آکه مراد پول شما بار وقت پارت افتم کرد نیست آکه باز ببینیم شکه ببخشی آکه کو آکه مراد پول شما ده پروید که مراد پول شما ده نه که بار وقت پارت Lohama adres bilemez şimdi tanıştınız. نه خودی زد ما شمال واری پارت افتم 1200 میگم بازی میبینیم آکه جون آماده باشه شمال باری کارتر هم میکشیم 1200 پارته 1200 پارت افته Arkaya taftiş günü. بچه پول پارت میده یکم Hazır sal partıkta. اومده که گاب نستم یکم باشه که جون یکم دالشه برا که 1200 باشه 900 میمونه
کارتا را میکشیم اکا جونو میریم. رقم یک کی؟ گرفته اکایی کی علی اکبر رفتیم. رقم چند؟ 700 یک کارتا کشه. خوشه. اکای شریف رقم 4 و 5 2000 داریم. اکای اپای تخمینه 3 900 داریم. اکای علی اکبر 167 900 داریم. اکای مراد 2 900 داریم. زدگی اوشاوا. رقم 7 دو؟ یک کارتا کشه. یک کارتا کشه ها. یک کارتا کشه. 700 ای من تا 7 آمدم و کارتا را علیش یه بچه برادر بخشش زیاد تا 7 اگه اومدم شور فشار مطرس خواهم دارم دست بود کاش در خونه رفتم بخدا یه اگه اومدگیم تا نمجه شکشتگیم که مراجعان بخشش زیاد عذر زیاد اکا جان من اصلا خون نرفتگیم دست بود که میشه بخشش زیاد ای هم از شروع نه اصلا خیر میفهمین شما را هم بفهمین مرا دو سوت کشی در خونه رفتم اکم این رقم ای رقم پردم کردنی تا هفته آمدم اگه همه 100% بود با ایسا کشیدم نه. برای چی رقم 1 12 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 31 رقم 6 10 رقم 7 20 5 که رقم 5 اکای شریف خوش شود کنم. که مراجعه بخشش زیاد عذر زیاد برادرها جون مقصد شما پراجعه نه باید بفهمین همه پفتوره میریم. هم پفره اکای علی اکبر یک دلش پفتوره یا اکا جواب نیست. اکا سلامت باشی برای فهمیش دکا اکای کی جون نموشی بد اکای علی اکبر یک پفتوره جواب اکا نیست که مراجعان هزار آمدی کلام نکن شما آدم میفهمید اگه در همی حیات نکن بهترین انسان هزار آمد کلام برای فهمش دن رقم خوندن گیوه پفتوره نه خواهی فکر اکنون کشیدم تمام. دیگه جای نظر اکای ندارم شریف رقم 4 و 5 2 600 داریم. اکای اپای تخمین 3 600 داریم. اکای علی اکبر 1 6 7 0 0 شدیم. اکای مراد 2 600 داریم. زدگی و شوا رقم 6 11 7 20 1 11 2 22 3 11 4 21 5 10 اکای مراجعان اوشو چه بالستده رقم 10 اکای مراجعان اکای مراد و شوا مرا پتسن نشون نستیم نه اکای شما همه دکه بهترین انسانه همه اون یا مقصد چه بگم
همون آدمه، همون بهترین انسانه. اکه مراد جان آشی جان تان شود. یک پس گفته شیر پلان کن. رقم یک خالی مرمه. یک گرفتم. اکای کی جون علی اکبر جون شش هفت پفتور باشه اکای مدت پول نپرده. تمام یک هم بگی که یکا گاب نیست اکای علی اکبر جون پول تو نپرده این. شانس می اکای موسین 300 روبل بگیش 1800. کی پول میپرده؟ اکای علی اکبر. پرده؟ اکای محسن جون یه رقم 300 روبله ویگریش 1800 یکم ده. اگر رقمی یه رقم زد اکای 1800 ویگریش میکنی. باید پرده یکم. پرده که 1200 رفت. نه آمده که. در نیست بریم تو که نمیشه. نه آمده. اومد؟ داره. از بیا اکای علی اکبر کارتر هم میکشیم. هزار صد اومد. میریم کارتر هم میکشیم اگه آدمش. رقم 3 کارت کشم. اکای شریف رقم 4 و 5 2 600 دوریم اکای اپای تخمین 3 300 دوریم اکای مراد 12800 دوریم اکای علی اکبر 6 7 600 دوریم زدگی او شما 3 20 4 11 5 20 6 20 7 23 1 20 2 20 رقم 7 هاف اکای علی اکبر اوش شما اکا خیلی مراد یک پاستا نه هم پول دارم یک مراد یکشم اکای مراد یک تا پافتور بود دالش بریم اکا دیر خولی گفته یا رقم یک کویشمان هسته مرمت اکای علی اکبر یک گیریم تا بو اکا شما چین یک دو دست کش کن الان پرسان بسن یا دست کش کنه اکای شهری جان 2600 دوری اکا 600 کنه
Nevcada bilmiş ki. Tamam aka. شوية Aleyküm selam. قام نسأل أقام إياك بغيري مدكاكي أكي نوم الشباب Aka Şerif kardeş. Aka Ali Akbar. أكا علي أكبر أقام إياك بغيري مدكا يا رقم إياك خشو بشي أبو جاد أسخشكو أدنو كمان لا أصلا يا رقم إياك سيريوسو Ali Mabi Esra Kırgızistan'da. يفرس أبو أو كمان سنة لا خلاص Elleri bir kasa mısın? يا رقم إياك مرمى Davcım ben izlememişim. Beyeceğim meşini memenemişsin. Okumuşum. ومدن Ne? Yanlış kardeş merak. مشى مرمى Allah aşkına. Aka Ali Akbar ya kabı gireyim. Durayım aka. Tamam şu. رقم إياك همه نویسیم شروع نه بخیر مختون Ne? Ya خوب نتوسم اتوسم کی. نه یه بار نیستم خواهی که خدمت نه تو رو سر مثل بچه بخونه رو هشو باشه Ya rakam yak. Uyuşmalı rakam yak ama arama. Ya rakam yak. Ne diyorsun? Ya rakam yak uyuşmalı mı arama? نرخ يا رقم 300 ضرب الفيجي 1800 مرة مكني. يا رقمي يا خوش مندو مرة. شروين عليها رقم يا يا رقم ياك مرة. Tamam akay ki Şarifcan ya kame gireyim dakika az sonra hafsa güftagir memuna. Aziz, Aziz, Aziz. خیلی کشه خیلی کشه به چمانی کدورو Rakam çan zaten bir çan merhaba.
دو زده بود برادرو 3 کارت کشای کنی تلفن رو کن Bırakın. Kira kapısı. نه چرا یه فیلم بیرون کنم یا ما کارت Kızlar دار gitse arkadaşlar sefer. دو زده که که مراد برادر کارتر آلدارش میکنیم هفت زده بود نگاه که مراد می بخشی که علی اکبر زده بود 7 خطی که مراد جون یک کارت کش میشه کارتر آلدارش میکنیم میگیره میکشیم آروی کارت اینجا کنیم برادر کارت را تقسیم میکنیم 7 زده بود یک کارت کشای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا میخونمش برادر رو اکای شریف رقم 1 4 5 1700 داریم اپای تخمین 3 0 0 اکای مراد 2 1500 داریم اکای علی اکبر 6 7 1800 داریم زدگی اکا جانو او شوم رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 2 با 22 اکای مراد اوش چاوا اکا جون 1800 اکای مراد جون اوش چاوا اکا اپای تخمینه پافتور بشین اپا پول میپرتون شما اکای شریف جون پافتوری پستی اکا آبزاد نزد پس تمام اکای شریف پس بده اپای تخمینه پافتور بوشین بنویسین اپا نه بوشین اپا پول میپرتین بوشین اپا پول میپرتین اکای مراد 2 6 7 اکای کی خویشمندو رقم 1 3 4 5 خولیای مرامد پس اپای تخمینه 4 و 5 تمام اکا جون 4 و 5 اخی کنه 1100 پرتو تمام اکا واتساپ دا بنویسیم رقم 1 3 خولیای خویشمندو مرامد رقم 1 3 خولیای یک سر خویشمندو مرامد میکنیم 2 رقم خولیای حرکت اکای مراد جون یگون رقم شما گیری اکا
رقم یک سه خلیه مرمت چرای نار. خواهشمندو رقم یک سه خلیه اکای موسین شامل سه ایخته اکا یا رقم یک پولتون اپارتو اکا یا رقم یک خلیه خواهشمندو مرمت یا رقم یک خلیه خواهشمندو مرمت برادرای جون یا رقم یک هم میگیریم یا رقم یک مرمت چرای نار. یا رقم یک مرمت چرای نار یا رقم یک مرمت اکای موسین جون پولتون اپارتم گیرن اکا یا رقم یک خواهشمندو مرمت یا رقم یک خلیه اکای موسین جون پولتون اپارتفتن گیره یا رقم یک خلیه مرمت چرای نار مرمت را رقم یک خلیه یا حرکت میکنیم
شعرهای ناریا رقم یک مرامد اکای موسین جان جوشی اکا پولتون پارتافتن بگیرین اکا اکای موسین 2 minut جدا کردیم اکا پولتون آماده است اکا رقم یک سه خولیه خویشمند و مرامد رقم یک سه خولیه خویشمند و مرامد شعرهای نر دو رقم دیگه خولیه نرخیه رقم 300 روبل ویگریش 1800 یه حرکت میکنیم خویشمند و رقم یک سه را میگیریم کارتا را میکشیم یک سه خولیه خویشمند و مرامد دو رقم خولی داریم خویشمند و مرامت میکنیم یک سه را میگیریم شعرهای نر خویشمند و رقم یک سه خولیه یک سر خویشمند و مرامت میکنیم دو رقم خولیه میگیریم نرخ یه رقم 300 روبل ویگریش 1800 مرامت میکنیم خویشمند و دو رقم خولی داریم برادران نرخ یه رقم 300 روبل ویگریش 1800 یا حرکت میکنیم رقم یک سر خویشمند و مرامت یک سر خویشمند و مرامت دو رقم خولی داریم رقم یک سر خویشمند و مرامت میکنیم میگیریم یا حرکت میکنیم شعرهای نه رقم یک سه خولیه
یک سرم مرمد. نرخ رقم 300 روبل بگیریش 1800. برادر بزرگ را زدشکن نمیکنیم، رقم یک سر میگیریم یا حرکت میکنیم. خواهشمندو دو رقم دیگه خالی داریم. یک سه نرخ یک رقم 300 روبل بگیریش 1800. یا حرکت میکنیم شروع نه. دو رقم دیگه داریم خواهشمندو. رقم یک سه خالیه. مرمت میکنیم شروع نه. رقم یک سه خالیه. یک مون تمام اکه انور جون یک اختونه یک رقم سه خالیه. اکه عبدالله سه. اکه عبدالله جون پول تونه پرته. اکه انور پول شماده. خب چکم اونگه نه اکه عبدالله علیکم سلام اکه عبدالله سه اختونه اکه پول تونه پرته. چی پول پرته؟ تمام اکه عبدالله پرته. که انور چی؟ که انور 600 پرته. هفتگه؟ خب یک موندگی ما که انور یک شما اکه عبدالله چک تونه پرته یکم میریم کارتر میکشیم. یک چک شما موندگی. و علیکم سلام. سلام علیکم اکه پردل جون خوش آمدی اکه. خوش آمده برادرم و کسا خوش آمده. خب کام اویس پرش دیگه میریم کارتر میکشیم. راکت رفت که خب میبینیم اکه عبدالله جون اومده و شوز میبینیم. رقم چند میکشی بر؟ رقم ده زده که ده زده که سه کرده. 300 اومده که عبدالله. خب رقم ده زده بود اخیرون رقم سه کارتر کش میشه میریم. خب نان اکه شریف رقم 4500 شدیم. اکه مراد ده 3000. اکه علی اکبر 6200. اکه انور 1300 داریم. اکه عبدالله 300 زادگی اوشاوا. خب رقم سه داما. رقم 4 22. رقم 5 22. رقم 6 20. رقم 7 10. رقم 1 10. رقم 2 22. خب رقم 3 که؟ رقم 3 اکه عبدالله اوشاوا. که عبدالله اوش چواکه با 3 داما. خب شریف پاس دیگه اکه سوچو پاس 45 خواهی.
خب رقم 4 و 5 خوله مرحمت اکای پردیل خوشم باشی بیا کن. خب یک اکای که یا انوار انوار سه اکای مراد شش هفت اکای لگبر سه عبدالله. خب رقم 4 و 5 مرحمت اوش شوا ترکه جان اوش شوا. خب کدام میزنه اوش شوا رقم 4 و 5 مرحمت میکنیم برادر رقم 4 و 5 در رقم در رقم مرحمت 4 و 5 خوشمندم مرحمت میکنیم میگیریم 4 و 5 در رقم خولی مرحمت برادر رقم 4 و 5 خولی اکای عبدالله اون رقم دیگه گیریم تو نه اکای مراد خطی اکای عبدالله اگه رقمی تون بگیریم اکا 4 و 5 خوشمندم مرحمت در رقمی خولیم اکای محمد سلام علیکم 4 و 5 خب 4 و 5 اکای محمد علیکم سلام سلام علیکم اکای جان 4 و 5 شما چک تو نپرتوی خب کارت را کشیدن اکای محمد جان چک تو نپرتوی اکا بازور سلام دیگه اکای مراد رقمی در 2 و 700 داریم اکای علی اکبر 600 اکای انور 1 0 شدیم اکای عبدالله 3 1500 اکای محمد 4 و 5 600 داریم خب رقم 4 10 تا رقم 5 22 تا رقم 6 10 تا رقم 7 10 تا رقم 1 22 تا رقم 2 10 تا رقم 3 22 تا خب مرحمت ورا رقم 5 1 3 5 کش میشود خب 900 ورا مرحمت اکای مراد اکای علی اکبر ورد میترین 900 مرحمت خوشمندم 900 ورا مرحمت بازی ورا داره برادر بازی ورا داره مرحمت 900 خوشمند است ورا مرحمت نهصدی ورا خوشمندم مرحمت رقمی 2 4 6 7 خولیه خب بیش که نباشم یکشم هستش کدامی میزانه باش سه کارت کشه سه کارت کشه 5 اما بروی دوباره بگید خب باز هیچ که ندارم در که مراد نمی 3 نفر دمه کشمکه خب رقم 5
12 رقم 1 20 رقم 3 10 1 و 20 Aka Anvar hoş cevap. акай Анвар Ошу Чавака хаб 1800 хаб ман пул дорам Sık pas atar. хаб рақами 3 холияи мар омад 1500. Binavis aka Abdullojun WhatsApp'da binavis. рақами 3 мар омад соғушта ки ман бозингари серьёзно бия Ya rakam ise hoşmandı maramad mikne. Rakam ise rame girim hoşmandı maramad. Şerina rakam ise khole maramad. Şerina ya rakam ise. якинта дорам Rakam ise ra hoşmandı maramad mikne. Şerina rakam ise khole. я рақами 3 мар омад бародаро рақами 3 менависем картара мекашем Ya rakam ise. Hoşmandı maramad mikne rakam ise khole. я рақам бародаро я рақам мар омад Ya rakam ise maramad hoşmandı. Ya rakat mikne rakam ise rame girim. Narx ya rakam 300 rubl ve 1800. рақами 3 холияй Ya rakam ise maramad. Hoşmandı maramad rakam ise khole. я рақам бародаро мар омад я рақам
شروین رقمی سه خولیای مرمه. رقم 3 را ما رمز میکنیم برادر و یا رقم یا رقمی سه خویشمنده مرمه. اکه شریف سه گفته. رافل اکه شریف نداره. اکه شریف جون سه را میگیریم تا پول پارتا کنم. 3 شما اکای شریف جون چک تون پارت کارت را میکشیم. پارت وینه که کشیدن میگیریم. کردستان. یاد نیست. تمام اکا خب رقم 1 ذره بده کارتکش میریم برادر کدام میزنوش اکای شریف جون روی کاره چک تون اکای شریف اکه شریف رقمی سه 600 داریم. اکه مراد 2 400 داریم. اکه علی اکبر 6700 اکه انور 1500 اکه محمد 4500 شده. خب رقم 2 22 تا رقم 3 20 تا رقم 4 11 تا رقم 5 10 تا رقم 6 20 تا رقم 7 12 تا رقم 1 10 تا رقم 2 که مرادش چواکه اکه علی اکبر قطعی اکه محمد پافتور باشیم پول میفرقی نکن. اکه علی اکبر پافتور نکن. خب رقم داشتیم 1 2 3 یک دو سه که محمد پافتور 4 5 چهار پنج. رقم 6 7 ما رمد اکای محمد چک کنه پارتی خب 3 گلی کش خب خیلی گپ چپ نیست اکا جان مقصد گلی نمیکشم اکا بوزینگارو اکا سوکای فرام میکنی اکای سعید جون 6 7 بگی خب اکای سعید جون پارتی چک کنه اکا 6 7 های شما اکای محمد از اون سلام علیکم اکه محمد اکثر رقم میبینی که میزنه خیلی اون 3 توزه 3 کارول 3 دمه یک اون رقم بهانه بیوس زیاد دلش بازی اینترست نمیشه واقعا اکای سعید جون یا شما که اون چک کنه پارتی میریم
زحمت برای فهمیش اکایدون. خب از اون اما کی بفهمه؟ اکای سعی جون خوش بگی اکا. خب اکای سعی جون چک تون اپارتو یکا. و علیکم سلام علیکم اکای شیرون شو خوش اومدی اکا. اکای سعی جون جوشته اکا شما را اجرا داریم اکای سعید. اکای سعی جون خوش میگیریم اکا. خب رقم 6 هسته اون نفر یک خوش من رقم 6 خوشمند و مرامت رقم 6 خولیه. شش هم مرامت میکنیم شروع نه. خب 6 در رقم مرامت. مرامت میکنیم خوشمند و رقم 6 خولیه. شش هم مرامت. چند سون پارتون. شش هم گیره اکا 6 خب اکای کی محمد اگی رفتیم خونش. اکای شریف رقم 3 300 داریم اکای مراد 2 3 و 900 اکای انور 1 1200 اکای محمد 4 5 6 7 0 0 شدیم. خب رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 دیا بور دیگه باش. اکای مراد دوش شاید بود دیگه. اکای محمد پافتور بشین رقماتون اکا پول میپرتویم مدا. 4 و 5 پافتوره 6 7 دسته خوش من 6 7 اکای مراد یگون رقم میگیری اکا جون. 6 7 خولیه. خب 6 7 اکای شریف ده 600 پرتویم اکا. 6 پسته ها مثل شخ چه اکا نول شید 6 7 میگیره. 3 6 7 گیرم اکای شریف
یک شش هفتی خولی اکا 1200 اکای محمد تمام اکای شریف کارتونشون. تمام اکا میریم کارتا رو کشیدن میگیریم. هم کارت اینجا نیسته این کارت بود؟ نیست. سر کارت بود. اکای شریف رقم 367 300 داریم اکای مراد 2 5400 داریم اکای انور 1 900 داریم اکای محمد 45 600 داریم. خب رقم 3 22 تا، رقم 4 20 تا، رقم 5 10 تا، رقم 6 11، رقم 7 12، رقم 1 21، رقم 2 20. خب رقم 3 و 22 اکای شریف وش. اکای شریف وش چرا؟ خب اکای شریف رقم دو پافتور هم خیر کن. پافتور باشه میرم کارتا رو میکشم. پافتور باشه. اکای شریف 367 1200 اکای مراد 2 500 اکای انور 1 600 اکای محمد 45 9. خب رقم 4 11، رقم 5 10، رقم 6 22، رقم 7 11، رقم 1 20، رقم 2 11، رقم 3 31. 3 با 31 گوش. اکای شریف یا بود دیگه وش. اکای مراد فتاکی 2 последний. خب رقم 3 اوش شویا بور دیگه. اکای محمد جان پول خمسه. میپاکه مدام. اکای محمد پافتوری اکای محمد. یا رقم 2 خوله خویشمندو مرام. خب رقم 1 3 6 7. اکای محمد پافتوران 45 دلار کرد. پافتور بوده اکای محمد. پول میپاکه اکای محمد. رقم 2 مرام. یا رقم 2. یا رقم 2 خویشمندو مرام. دو پاس گفته اکو اکا. رقم 2 مرام برادر. رقم 2 را می نویسیم. یا رقم 2 خویشمندو مرام.
بگیری شوخیان کن گفته سخنی برای تماشی کنی رقم درم اکای محمود کارتو کرد 1200. اکای شریف رقم 367 200 داریم اکای مراد 2 4800 داریم اکای انبر 1 300 داریم اکای محمد 45 600 داریم رقم 4 20. رقم 5 22. رقم 6 10. رقم 7 21. رقم 1 10. رقم 2 20. رقم 3 23. 3 بار دیگه باش. اوش آورد اکای شریف اکای مراد یا بار دیگه پفتور بریم اکمگی رقم درم مرحمت می نویسیم برادرو. رقم درم مرحمت. یا رقم دل خولی خویشمندم مرمت شعرهای نه رقمی 2 را می نویسیم ده نفریم یا رقم مرحمت. 10 نفریم یا رقم. یا رقم 2 خویشمندم مرمت خب و علیکم سلام. سلام علیکم. رقم ده شما کی حاجی غالیب. کی غالیب جون چک تو پرتو که این روز درجه مفته یا بخ مثلا جون نگی خب بسانی شکا چک تا پرتو اکا و علیکم سلام. سلام علیکم اکا اکبر خوش اومدی. چی شد بوزی؟ بوزی رفته سایکو اکا؟ بوزی رفته سرکا هزار دوست. آمد اکای غلبی جان آمد اگه اکا تمام اکای شریف کارت داشتی؟ اکای علی اکبر یا برزاده دیگه دالش بوزی کردیم نوشتم اکای بوزی کردم خب بعد این رقم 7 خالی بدهیم.
برادرها بعد یه رقمی 7 خالی بده کلمه خوشانه مرا. اکای شریف 367 3000 داریم. اکای انور 1 00 اکای محمد 4500 اکای غالیب 900 داریم. 4 11 5 10 6 10 7 20 1 11 2 12 3 Karol. رقم 3 اکای شریف یا برد یا با اوش جمعه. اکای انور پافتور نکفتون میپرتیم قطعی اکای محمد 3 6 درک. اکای انور اکای محمد بنویسن اکای پافتور بوشین. خب رقم 1 4 5 7 مرا. اکای غالیب 5 5 درقم 2 5 اخته اکا 7 اکای علی اکبر. رقم 1 4 مرا. رقم 3 و 4 مرا. به جای 3 4 7 4 یا رقم 3 مرا. سه باید گرش کنم. خب یا رقم 3 مرا. خوشمندو یا رقم 3 خب یک کندی که باشه یک کندیگه. اکای انور 3 اکای انور 3 تا پارت بعد یک کن میگیریم تو اکا بازی را زرش کنه کنیم اکا بازی گنده خنکشه. اکای علی اکبر چک پارت اکا. علی اکبر پوش گذاشته هم؟ علی اکبر نه بخیر. بسیم پارتش. بله 2 3 5 اخته اکا. اکای شریف نمیدونم اکای غالیب بگیفتم نیست رقم نه اکای شریف ده. اکای غالیب جان 2 5 اختون اکای شریف ده گرفتیم. اکای شریف اخته است اکای جان اکای غالیب 2 5 اخته خب گرفتم اکا شما گرفتگیم. اکای علی اکبر اکای علی اکبر گذاشتی اکای علی اکبر. خب چک کنم پارت اکا. شمسیم بیام 1200. خب اکا امجون چک شما است اکا بعد خود میگیریم اکا وجه در اکا یکی گرفتگیم خون
اوکی اکای شریف 1 3 6 3 و 900 داریم. اکای غالب 2 و 5 300 داریم. اکای علی اکبر 4 و 7 600 داریم. رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 خب وارم آمد رقم 1 7 900 وارم اکای انوار شما نست 900 من آمد خویشمند و ورم 2 5 پس دا ورم گاب نیست اکا کدام این وارم ادره آمد 900 ورم آمد چرا نه رقمی 2 3 4 5 6 خولیه نه سادی ما آمد چرا نه خویشمان هسته برادران 900 ورم آمد میکنیم علی 3 ورم خب 3 اکای علی رقم 2 4 5 6 2 4 5 6 خولیه مرامت میکنیم 900 ورم برادرها بوزی واره دورم بوزی واره دورم آمد 5 ورم دفته اکای کی غالب اکای غالب 600 مدامه پرتوه اکای غالب 600 پرتو رقم 2 4 6 2 4 6 خولیه خویشمند و 900 ورم آمد اکای علی قطعی اکای غالب پلوتونا پرفتن گیرین اکای علی اکبر 6 گفتن 6 اکای علی اکبر دورا پول اکای علی اکبر 300 میپرتیم اکای علی اکبر 300 پرتو و علیکم سلام سلام علیکم اکای کوکو کوکو اکای غالب جان شما 600 ها میپرتیم برای پول خب رقم 7 کارتکش اپای پرنسس علیکم سلام و خوش آمدی اپا جان خب باز کنی ممکن در راه باشه خب اکاز بیا گاو میزم تو ممکن راه داری رقم 7 کارتکش رقم 2 4 در خویشمن هسته برادرها 2 4 اکای شریف نمیدره 2 4 دا اکای علی قطعی اکای علی اکبر پرفتن گرسو متوناکا گفتم که 7 رقم 7 کارتکش 10,000 پاوند توجه کنید.
ساید دیگه که پارتو علی چور پای پرنسسا پارتو اکای شریف د اکای شریف پول داره آه اپای پرنسسا پارتو اکه علی اکبر مو 300 دیگه میپرتیم. اپای پرنسس قطعی اکه علی اکبر پولتون اپرتیم. پرنسس رفتم. خب شاید رهده باشه 1200 پرنسس تماما نه اکه کی علی اکبر 300 دیگه اکه علی اکبر جون میپرتیم. اینم رقم 6 900 پارفون کو نه و علی اومد گفتم رقم 3 علی گرفت که علی اکبر 600 درست 300 دیگه میپرتیم. خب پارتو اکا کارتا کشیدن میگیرم علی نفرسته اگه نیکم کدوم علی یا تا علی اکبر علی سره گرفته خود سره دوباره اینمی پیرو چالشم استیم خیلی اومده یه تمام اکه علی همجا هستی اکه رقم 3 خوله ما آمد رقم 3 خوله ما آمد ای خواهد روته خطی بچکا چند نمیسون گیرم رقم 3 مارم رقم 3 نسای خوش من یا رقم 3 خویشمان است برادر مارم خب نه باشم میریم رقم 3 پشونه میکشیم کارتا رو اکه شریف یک بار در دروم درا گرفتی 3000 داریم اکه قولی 5 گرفتی 1400 داریم اکه علی اکبر 7 بار دروم 6 گرفتی اکه 600 داریم اپای پرنسس 4 گرفتی 300 داریم زدگی و شوا خب رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 4 20 رقم 5 23 6 11 5 کی بود
5 اکه غالب اوش چواکه قطعی اکه که شریف رفته بود 5 یک دیش قطعی رفته بود هزاری رفته بود خب دوستم شریف ده بنویس دومونیم اسم خودش ده خب ای بازی 300 ای بازی 300 5 3 هسته اکه شریف یک 6 بافره اینو یک 6 اکه شریف بود اند یک 4 بود رقماتون همه نرسیم برادرو انور 4 یکم نویستگی خب اکای شریف رقمی 2 یا اون رقم یک رقم هفت پرنسسا اکای شریف رقم 1 2 یا رقم 6 یا رقم 6 مرام پولدورامش اکای علی اکبر یا رقم 6 شما اکا پولدور علی اکبر خب گرفتن اکای علی اکبر رقم 7 گرفتگن رقم 6 مونده اکا جا میریم کارتا را میکشیم اکه انور تو پرفا بود مقصد فکر خب 5 از 6 کارتا کش میشه میریم اکه شریف یک 2 4 400 داریم اکه غالی 5 3 3 و 300 داریم اکه علی اکبر 6 300 داریم اکه انور 4 600 داریم اکه پرنسس 7 0 0 خب 6 22 7 21 1 10 2 20 3 22 4 20 5 21 خب بیای نبره چه دیگه 2 6 3 6 نه صدی ورم ورم نه صدی برا من آمد اکه شریف اکه انور یگون رقم دروی مرمت کنه اکه دو ور اکه شریف کده خب 2 اکای شریف رقم 1 4 5 7 1 4 5 7 مرا آمد نه صدی مرمت شروع نه رقم 1 4 5 7 خلیه مرمت میکنیم شروع نه صدی کش نه صدی بارا مرمت رقم 1 4 5 7 خلیه 1 4 5 7 مرمت شروع نه صدی
رقم 1 4 5 7 خله خویشمندان 900 برام مرامت. خب نباشم میرم. نباشه آدم دقیقه میریم. اکای شریف درا دروما 3500 دارم. اکای غالب 3 بار دروما 3300. اکای علی اکبر 6 بار دروما 300 دارم. 6 10 تا 2 10 تا 3 10 تا. خب هر 18 های کارتکش اگر بیو درجه میگم. میگی؟ تمام افطار را میریم مثلا. اکای غالب جان لیچ ممکن است اکای. میکشه. رقم 6 10 رقم 2 20 رقم 3 20. اینا بیاوره 1200 هستی هم خویشمند. 1200 مرامت. خویشمند است 10 نفریم 1200 مرامت. خب جاج بازینگاران ندارن اکا پاپش میکنیم. پاپ میکنی میگی شرطون. چرا 800 و خط زن پرتمش. چون 800 کی رقم؟ این مراد بود کی بود؟ مثل خویشمند مرامت. من کارش رفتیم بوزی اثر. خب هر تونده 1200 اکا. خب 5 سپل دارم. 500 دورا، 1 دورا، 6 دورا، 4 دورا، اپای پرنسس هست. اپای پرنسس پافتوره. پس نمیسته افتاد. چنی؟ پس نمیسته. ها وارد پس نمیشه بکن. خب رقم 7 هسته خویشمند. رقم 7 مرامت. خویشمند است رقمی 7 مرامت. یا رقمی 7. پنج تا اخته که غالب هم رقم ها چون اکه رقمی 7 خودی یا رقمی 7 مرامت 300 روبل نرخ یا رقم بگیریش 1800. خویشمند و مرحمت. یا رقمی 7 مرامت میکنیم شیروی نه. هفت پافتوره. اپای پرنسس اپارت پل دونه اپا.
اپای پرنسس پارتی کارت را کشیدن میگیرم. خب کارت یک میکشم. یک کارت کشه. رفت. ممکن در راه باشه اپا. نبینیم. از کارت را کشیدن گیریم. 600. اکای شریف یک دو چور صد اکای قولی 5 3 و 900 اکای علی اکبر 6 9 9 اکای انور 4 300 داریم اکای پرنسس 7 300 داریم. خب رقم 1 10. رقم 2 10. رقم 3 21. رقم 4 22. رقم 5 22. رقم 6 20. رقم 7 11. خب بینه برای چای دیگه بیو. بچه بازی وارد دارم مرامت که. رقم 4 و 5. 900 برام مرام. 900 برای مرامت برادران. 900 برای. اکای شریف نداره اکای جون. خب رقم 1 2 3 6 7 مرامت. 900 برام مرام میکنیم شروع نه. خب ده اکای شریف رقم 1 3 6 7 مرامت. بگی دیگه. آها. محمد 6 6 7 اکای محمد. خب رقم 1 3. 1 3 هست خوش مرامت. اکای محمد جون پولتون پارتوری پارتوری نزور 800 900 برام مرام رقم 1 3 خولیه. یک سه مرام خوش من دو. خب از رشته پاپشه نباشه میریم میکشیم. تقسیم از چند؟ خب تقسیم از 4. های 4 اپای پرنسس گیریم تونه رقم 1 3 را. رقم 1 3 بده اون نفر یک خوش من. یک اپای پرنسس ده رقم 3. اپای پرنسس 600 پارتوی 600 نپارتی اپای پرنسس یه رقم 3 موندگی مرامت.
خب ترینکت تجه سه واره خب نام تالیش کرا اومد یکا رقم سه را گرفتم یا رقم سه خوشمند و مرامت. سعید تجه شکیرا آنها بگی دیگه رقم سه در خوشمند است مرامت یا رقم خب تو چک اپای پرنسس آمونا رقم سه را می نویسیم خب ممکن در راه باشه من چانسم دارم شریف اکای شریف درا گرفتی و دست سه و دست دوری. سه و 200 داری 1200 اومده گه اپای کی خب ای چند میکشه ای چور رقم سه هم آخرون میشه ای چور کارتا میکشیم دکاتی 100 میریم دکاتی خب اکای کی ترینکا تجه خود اکا ما رقم نمیتیم تو نام تالیش نکنی اکا خیلی گپ چپ نیست در جای مودا سه و دست دوری اکای شریف. نفهمیدم. خب چکه اومده گش کدام پل میره نویستم گیره ایتا اکا درا مینوس کردم سه و دست موندگی اکا. رقم سه در خویشمن نبود برادران میرم کارتا را میکشم کدام میزنه آش میشوه خب رقم 4 کارت کشه اکای شریف درا گرفتی اکا سه و دست دوریم اکای غولی یک دو سه کارت پوشیده 5 دلار در دروما سه و 900 دوریم اکای انور 4 دلار در دروما 300 دوریم اکای پرنسس یک گرفتی 600 دوریم اکای محمد 6 7 گرفتی 0 نولیم. خب سه توز پریز داره سه توز اکا فقط یه رقم پارکه داره اکا جون خب رقم 4 هیچ کدام کس نرفته رقم 4 سه تیوق رقم 5 21 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 رقم 4 باسی اوش چاوا اکای انور اکای انور 4 نیم ازور اکای علی اکبر پافتور باشه اکا ما دا پول میپرتو اکا میریم. رقم 6 خب 5 یه رقم 6 خوله. یا اپای پرنسس هاف بدم خب 2 چند بود یک در اکای شریف یک دو 5 سه اکای غولی 5 خولی گفته 5 غولی گفته. خب رقم 3 و 6 مرا آمد شش اکای سعید یا رقم 3 یا رقم 3 مرا آمد سه اپای پرنسس دارم
رقم 5 کارت اکشه اکای سعید پارتو اکا الو و علیکم سلام ما با خیلی نمو رقم نمیگیریم گفتم کوخی تمام نمور تا نیسته پارتو کسی بزنش. خب اکای سعید جان شاید در راه باشه 600 اکای شریف رقم خوندن گیر بکنم. اکای شریف رقم 1 2 600 اکای غولی 5 3 600 اکای انور 4 4500 اکای پرنسس 3 و 700 شدیم اکای سعید 6 300 داریم. خب کدوم میزنه اوش رقم 5 کارت اکشه چهارداد 5 کارت اکشه nie to bratan خب رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 30 رقم 2 22 رقم 3 21 رقم 4 22 خب 1 با 30 رقم 2 کارت اکشه اکای شریف رو بکشم. خب اپای پرنسسا پلی اپای دوشتگان اکای پرنسس رو بکشم. خب 6 5 4 1 2 رقم 7 3 اپای پرنسسا پافتورای این پافتور شما پلی پارتون اپای پرنسس پافتورین پافتور نباشین رقم 3 و 7 مرمه پافتور کرد تمام اپای پرنسس کلتونا پافتور پارتون اپا کارت را کشیده میگیرم یا وای پافتون همین الکترون آدرس کو آره در کجا بنویسیم اصول الکترون آدرس یا بله پاپانه یه نگذاشتگه در الکترون آدرس موجود کنید اکای سعید 6 برای دونه کشتیم اکای سعید رقم 6 00 اکای شریف 1 2 3 و 800 داریم اکای غولی 5 3 و 300 داریم اکای انور 4 4 و 200 داریم اکای پرنسس 7 3 نظر 200 600 داریم خب اومدگه رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 12 رقم 1 10 رقم 3 و 21 گوش اکای پرنسس اوش شما خب اکای سعید پافتور اکا خب 4 پاستای
Tamam. Akay Saycan partiye میریم. زن کو بدم لین نو در آب بیدار کشم. خیلی چی کنم که نفتم بیدار کنیم. Hani bir soğuk bir su aç gözler. Boşuna kullan. خب چک اکای سعید بکنیم ببینیم کجا شد. داره چی 300. اکای سایجون رقم 6 نولم اکای شریف 1 2 3 و 200 اکای غالیب 4 و 5 2 و 700 اکای پرنسس 3 و 7 1800 زدگی و شما. خب رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 7 hoş اپای پرنسس یا باری دیگر. خب رقم 1 کارت شای اکای سعید پافتوری اکا. خب رقم 6 مر آمد. یا رقم 6 هم می نویسیم. اکای محمد رقم 6 گفته. 6 اکای محمد پافتن یکا کارت کشیدن میگیرم. نویسته که ای پس نشدی. خب همه خیلی اکا. آدم ها برای خیلی اکا بوی میتیم. یا اون گفت چپلیش ندارن کو. یا دا بالا بودم یا نگاه میکنم همین تا کارتر همین خیلی مولایی خونه تا بیسته آمده برایش خوبیش کارتر کشته. Başar kulaklar mekşidi. یک Davul kovmak ediyor. یک بوده کم یک بوده که جدیش جوی که Hayır. Kovmak نه ediyor. آرام شو اکای محمد کارت 1200 اکای شریف 1 2 600 اکای غالیب 4 و 5 2 و 100 اکای پرنسس 3 و 7 3000 اکای محمد 6 900. خب رقم 1 10 رقم 2 21 رقم 3 21 رقم 4 22 رقم 5 21 رقم 6 31 رقم 7 20 6 با 31 اکای محمد اوش. خب رقم 7 کارتکه شد. اکای انورجون واتساپ دا بنویسین اکای میپارتیم. پول میپرتوی برادر میپرتیم چی بانی اکای جون؟ نشد و که رقم 6 نشد. اکای شریف 1 2000 اکای غالیب 4 و 5500 اکای پرنسس 3 و 7 2 400 اکای محمد 6 200. خب 7 10 تا 1 11 تا 2 21 تا 3 20 تا 4 11 تا 5 22 تا 6 20 تا 5 و 22 6 کارتکش میشه. اکای غالیب بوش شد ولی کن پاس کردم. خب فهمیدم که خودم تو اون نگفته است و چند دست شد ناماده است. خب یک دده خویشمن است برادرام آرام. Ki? Kamera. خب یک مینوت که کی Yani çen malum. یک کدرم آرام که پلم را پارتون کی گم گم زمان دیست. Hala malum varsa. چند سون دارم؟ 2000 اما بر انور 4 200. رقم 1 2 Ben
Vay öbür an. Vay. یه با چی بالا زدم گندوف دیگه پس گو اکا شریف همین کنه بازی کنیم چخلیش کنیم اکا یک ده خوشمن هسته مرامت میکنیم تمام اکا یک کن دیگه بگی زادروز داره بله باید خطی آدم زادروز دار در پدر زن کنه نو گوسال کن نو کیف کاره بازی کهیسم ولی این خد رقمات در پس این تمام کسی افتانه بازی را خیلی خنک میکنیم اکای شریف یک ده 1400 اکای غالب 45 2700 اکای پرنسس 3 و 1800 اکای محمد 6 1800 خب رقم 6 22 رقم 7 20 رقم 1 31 رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 خب و 31 رقم 1 اکای شریف اوش چوارتم خب رقم 1 دسته خوشمان 1 2 رقم یک ده مرامت رقم یک ده را مرامت میکنیم شیروین حرف اکای شریف پفتوری اکای شریف این گپت معقول نشده که نه برا پولنی پس کتش نه برا پولنی پس میدم خب اکای میبرا نه برا اکن دا نصیب تقریب که اکا اکای شریف یک ده 2600 اکای غالب 45 200 اکای پرنسس 3 و 1200 اکای محمد 6 1500 خب 2 21 3 20 4 10 5 22 6 10 7 20 یک ده خب 5 رقم 5 اکای غالب باش چوام کای غالی باش خب 3 4 5 6 7 رقم 1 ده مرامه یک در خوشمند و مرامت یک اکای انوار رقم 2 مرامه انوار 370 نوچ
یا رقم 2 یا رقم 2 مرحمت 10,000 کارت رفتیم. خب چی را دکان بگیریم اکا رقم ها یک دره کدام میشه 600 شد. هم؟ 600 شد. رقم 2 را دکان گفته. رقم دره دکان دخولی تموم اکای شریف رقم 2 2300 اکای غالب 4 و 5 3300 اکای انور 1 0 اکای پرنسس 3 و 7 600 اکای محمد 6 1200 رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 4 با 22 اکای انور پفتوری اکای غالب یک بار دیگه شود خب رقم 1 خوله بود رقم 1 من آمد یا رقم 1 خویشمند و مدامت اکای محمد مدبگی گفته اکای شریف رقم 2 2000 داریم اکای غالب 4 و 5 4 و 500 اکای پرنسس 3 و 7 00 شدیم اکای محمد 1 6 600 خب رقم 5 22 تا رقم 6 10 تا رقم 7 20 تا رقم 1 11 تا رقم 2 10 تا رقم 3 21 تا رقم 4 20 تا خب 5 یه بار یوش اکای غالب باش شود خب رقم 2 پفتوره اکای کی شریف اپای پرنسس پافتور باشم و پول میپرتیم نول شگه رقم 2 3 7 من آمد 2 3 7 می نوشیم برادرم من آمد پس بده خویشمند و مرمت رقم 2 3 7 رقم 2 3 7 خویشمند و مرمت ما چانسون دارم اکای غالب چون در رقم تگرفتیم 5 و 700 داری اکا opshi در رقم تگرفتیم 5 و 700 نمونده واتساپ دا بنویس اکا جون
رقم 2 3 7 خله مرمت. دل سیاف مرحمت. الو الو و علیکم سلام سلام علیکم اکرم. مزه که کیف خیلی بخیر. انشالله گاب نیست اکا جون. تمام خاکمون خیلی دوره مکد. نشوا. خوب اکا. اما صدا اکا جون سلامتی شما فقط. رقم 2 سیاف مرحمت. زوری قلب پافت. رقم 2 سیاف مرحمت برادرها. 2 3 7. شانسم داره خوریم افشی. 700 شما مرا. این رقمش هم مینوس کرده. با کی پول داره؟ اوکی محمد شش. اما کی را پرسی سعید اکا. دازوش. نه ولی. من برای 4 ساعت. باز این رقمش هم مینوس نکنی چند سو شما؟ این رقم ها مینوس نکنیم. 1300ش. نارش کنستی جنبه چی مشکل نمونده. سعید دازو بود. سعید. چند سو داره؟ دازو. کی؟ سعید. گفت که پس لیندا پس کن. شریف و سعید فهمت. شریف. خب برادرها همه کسا زنده و سربلند باشه. خب اکای غالب جان بگه اکا افیری کانال 200 روبل افیر میشه اکا در این واتساپ هم میگذارین دا. خب نیست اکای بوزی 300 خوشمن نیست هزاری اگه اکا. خب بگه افیر میشه اکا کانال 200 روبل اکا جونا هم از سینکای پارتیم بوزی دا اوجا زوری بعد میگذاره اکا خیلی به استانوف کردن. خب اکای کی اپلی خرید موند اکای شریف بنویس اکا جون. من 1100 دارم 1300 داشتی اکا پارت افتم اکا جون. شام ایدمش کوش کنم روی کنم رفت. خب همه کسا تو بگه در پانوی الو.